سر، ٹھیک ہے، welcome ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو دے اتے۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ آ ونڄو یکے دوست، گپ شپ لاؤں۔ تہاݙی فل خیر ہووے، فل۔ Welcome ہو ڳیا، welcome. ساݙی یوٹیوب لائیو سرائیکی رونق دے اتے اساں تہاکوں موسٹ welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ Thank you, thank you. دل تہاݙے آندے پئن۔ کمنٹ کریسو بھائی جان، کمنٹ کریسو۔ Power bank. Jahangir اقبال خان سندیلہ صاحب آہدے پئن، السلام علیکم۔ وعلیکم السلام بھیا جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جہانگیر اقبال بھیا سلامت رہو، خوش رہو، welcome ہو ڳیا ساݙی یوٹیوب لائیو دے اتے۔ غلام نبی آہدے پئن، ہائے ہائے ٹو ہو ڳیا۔ سوتر کیا حال ہے سوتر؟ غلام نبی خان، طبیعت صحت ٹھیک ہے؟ تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ ڈبہ پیک welcome ہو ڳیا۔ جہانگیر اقبال ہائے ٹو ہو ڳیا۔ Welcome ہو ڳیا غلام نبی سندیلہ صاحب اور جہانگیر اقبال سندیلہ صاحب۔ ادا کیا حال ہے؟ جام آصف صاحب بالکل ٹھیک بھیا جان، تساں ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اساں تہاکوں اپݨی یوٹیوب لائیو دے اتے welcome آہدے ہیں، خوش آمدید آہدے ہیں۔ اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، خوش۔ کم ہو ڳیا، ہائے ٹو ہو ڳیا۔ جہانگیر اقبال خان آہدے پئن، ٹھیک ہوں، طبیعت سے ٹھیک ہے۔ الحمدللہ، میں بالکل ٹھیک ہاں، اللہ تعالیٰ دا شکر ہے۔ ٹھیک تے ولا ٹھاک ہاں۔ عبداللطیف خان میرے پیارے بھانجے، عبدالرزاق بھائی دی I D تے آ ڳئن۔ تیݙی زندگی دی فل خیر ہووے لطیف خان، اساں تہاکوں ڈبہ پیک welcome آہدے ہیں۔ اعظم خان تہاکوں welcome آہدے ہیں، ڈبہ پیک۔ جام آصف صاحب تہاکوں welcome آہدے ہیں۔ تہاݙی زندگی دی فل خیر ہووے۔ ہک ہک کر تے آ ونڄو، ولا لینے ہیں ولا گپ شپ۔ اوئے ہوئے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، کیا حال ہے ماموں جان؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ ماموں جان، محمد آصف خان بالکل ٹھیک، الحمدللہ، اللہ تعالیٰ دا شکر ہے۔ تساں ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ سلامت رہو، خوش رہو۔ الحمدللہ ماموں جان، آپ سنائیں کیسے ہیں؟ کیسے ہو؟ ٹھیک، الحمدللہ، اللہ تعالیٰ دا شکر ہے۔ محمد آصف خان ماموں جان، ماشاءاللہ، بہت شکریہ، کمال محبتاں۔ جہانگیر اقبال خان، محبتاں۔ لائیو کوں لائک کر ݙیو یار، جیڑھے دوست ݙیہدے ٻیٹھے وے لائیو کوں لائک کر ݙیو۔ لائیو کوں لائک کر ݙیو یار۔ آواز صحیح آندی پئی آواز؟ لائک کون کیتے سی اے؟ جیڑھا بندہ لائک کیتے سی، کمنٹ کرے۔ کمنٹ کرو ٻیٹھے یکے دوست۔ کمنٹ کرو ٻیٹھے بھائی جان۔ میں ماما، اچھا اچھا، محمد آصف خان، تساں لائک کیتے وے، thank you. شکریہ، thank you Muhammad Asif Khan. مسعود لطیف، کیا حال ہے؟ لطیف خان، محمد آصف خان تہاݙے کنے حال احوال دا پچھدا پئے۔ کیا حال ہے لطیف خان؟ لطیف خان فٹ نہیں تے دل بھیڄ ݙے، دل بھیڄ ݙے لطیف خان، اگر فٹ فاٹ نہیں تاں۔ ٻیا لکھ تے نہیں سڳدا، میکوں پتہ ہے۔ اوکے، لطیف خان گم تھی ڳئے۔ کمنٹ کر تے گم تھی ڳئے۔ ݙے حال آصف خان، کتھاں ٻیٹھیں؟ کھل کھل لطیف، آصف خان، کتھاں ٻیٹھیں؟ گھر پر ماموں۔ اچھا اچھا، گھر ہی۔ سگنل ہن پئے آصف خان اڄ؟ اکثر تے اݙے ویندی ہے اپݨا کتھاں ہٹے دے نواز خان نال۔ گھر کہیں نال ٻیٹھیں تے کون کون لائیو ݙیہدا ٻیٹھے میݙی؟ ݙسیں ولا۔ گھر سارے ݙیہدے ٻیٹھن یا کلھا ݙیہدا ٻیٹھیں میݙی لائیو؟ جݙاں ݙیکھیں کلھیں ٻیٹھا کر، کاشو یا مطلب ہے نواز ٻیٹھا ہووے تاں کوئی مسئلہ کائنی، باقی گھر اچ نہ ݙٹھا کر میݙی لائیو، کیونکہ کجھ میݙے ویورز کنج ہوندن، کجھ کنج ہوندن۔ سمجھ تے سڳدیں آصف خان، ماموں جان۔ اڄ میݙے ویورز پتہ کتھاں گم تھی ڳئے، تھوڑا لیٹ تھی ڳیا نا، 8:30 بجے لائیو آوݨا۔ چلو کوئی مسئلہ نہیں، میں ذرا ویڈیو اپلوڈ کیتے وی، ویڈیو چلو اپلوڈ تھی ڳئی، کوئی مسئلہ نہیں۔ میں کلھا ہوں ماموں۔ نال ٻہوں سلو ہن، میں ایݙو جہاز لینا ولا، جہاز لینا سیٹ تھیندی ہے لائیو، ٹھیک ہے نا؟ لائیو ݙیہدا میں، اگر صحیح چلدی ہے ٹھیک، جد لائیو اینڈ کرنا۔ نیٹ ورک ہن کنا؟ پتہ نہیں کیا مسئلہ ہے۔ جہاز لینا میرا میں۔ ٹائم کیا ہے؟ میں 9 وڄ کے 15 منٹ تے ولا لائیو ولنا، آصف خان۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ 9 وڄ کے 15 منٹ تے میں ولا لائیو آ وینا۔ فی الحال اللہ حافظ۔ شکراً۔ 9 وڄ کے 15 منٹ تے لائیو ولنا۔